آ چارتی دوئیں شوم بھی نشتگا۔ تو واجہ رسے گوما، واجہ وتی ناکوارا ایمان دعوت دیگا لگے، اے منی ناکو، تو زانے بھی ہم اللہ رسول و پیغمبرو، تو ای آخری ٹیمے، مردمانی دیمانا، منی چیروکانی، منی گوشے توکا آستا بوان لا الہ الا اللہ محمد رسول اللہ، اسلام قبول بکا، ایمان قبول بکا۔ ما ای گپارا چیر دی، کسی کرا ظاہر بھی ہم نکی کہ مردم سہی ببا، تاکہ قیامت روچا ما اللہ کرا ای گواہی بدے کہ منی ناکوا آخری ٹیما کلمہ ونتا، مسلمان بوتا، اور تاکہ تی شفارشا بگی تو جہنم مرو جنت۔ واجہ دورگائیں کہ دوستگی ناکو کلمہ پرچا بروتے۔ واجہ دعوت دیان، دعوت دیان، ہما دوئیں شوم کہ نشتگ اتاں، آ گوشگا لگتاں کہ اے ابو طالب، تو وتی برات محمد ءِ گپارا گوش دارے، وتی پت و پیروکی دینارا یلہ دیے، اور اگر تو اے ٹیما پت و پیروکی دینارا یلہ بدیے، وتی برادر کے نوکی اسلام را قبول بکنے، تو بمرے، گڑا پشتے مردم ترا چی گوشاں کہ ابو طالبا جہنم ترسا کلمہ ونت و مسلمان بو، وتی پیروکی دینارا یلہ دا، لہذا اے ابو طالب تو کوہنی دینارا یلہ دا۔ اے واجہ ناکوارا ایمان آرگا نہ لگا ہاں، واجہ دعوت دیگا ہیں۔ آخر باخر ناکو زبان چی در کے، ناکو ہما دوئیں شومانی عقلا کپی اور گوشگا لگی، اے منی برادر محمد، ما شر زانی کہ تو واقعی اللہ ءِ پیغمبر ئے، یعنی کہ نزانی، ما شر زانی تو اللہ ءِ پیغمبر ئے، بلے یک چیزے منا داشتا کلمہ نوانی کہ ما اگر کلمہ بوان اسلام را قبول بکئی، پدا اے گپ رندا مردم سر دیما، مردم من رندا ملامت کنا کہ ابو طالبا جہنم ترسا، جہنم ترسا اسلام را قبول کو۔ اے منی برادر، منی آخری گپا را گوش بدار۔ ما مردمانی تژن و شگانا برداشت کت نہ کئی، جہنم آسا برداشت۔ اڑے ابو طالب، جہنم تی ندیستا تو گپا جنگا اے۔ جہنما روگ منا وش بی، بلے مردمانی گپ منا وش نہ بنت۔ اللہ نبی پریشان بو، واجہ درت ناکو کرا چی، اور وقتی کہ واجہ وتی لوگا شو، سر بو، کم و دیرا چی بعد حضرت علی تچانی پیدا کی کہ واجہ را حال دا کہ اللہ نبی منی پت تئی ناکو ابو طالب دنیا یلہ داتا، آ دنیا چی شو۔ واجہ انچو چورے کہ منی اے دوستگی ناکو چو منی خدمت کتا، بغیر کلمہ، بغیر ایمان بو۔ اچھا، ما شما زانا کہ ہر کسی کہ بغیر ایمان بمری، آ کبھی بھی جنتا نہ روتی، آ ابد الآباد جہنم۔ بی ایمان جنتا نہ روتی۔ گڑا حضرت عمر، حضرت علی فرمائے کہ واجہ پتا نو وفات کتا، من مسلمانی، پت و کافر بوتا، من نو چون بے کہ واجہ کو ترا اجازت نہیں کہ آئی را غسل بھی دیے، آئی را کفن بھی دیے۔ برو مردمانی حوالے کنے، کنٹی بھی تئی پتی برو، کنٹی بھی جا، انچو برو، انچو چو، ما ڈوڈے وڑا آئی را کفن بکن، آئی واسطہ نماز جنازہ نیستی، آئی واسطہ کفن نیستی، آئی واسطہ نیک دعائی نیستی۔ حضرت علی کہتے چونکہ مجبوری پتے، ما چو ڈوڈے وڑا آئی را کر کنتے۔ بلے اللہ نبی دل بھی ہم، دل توکا ہمے خیال پیدا کی کہ منی ناکو پرچا بغیر کلمہ چی دنیا چی شو، واجہ پریشانی۔ اللہ رب العالمین فوراً آسمانا چی ما حضرت جبرائیل را دیم the, واجہ تسلی دیگے واسطہ قرآن کے اللہ پاک واجہ را سنائنی، فرمانی کہ انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ اے منی نبی، تو پرچا پریشان ئے؟ تو ہمے واسطہ پریشان ئے کہ تئی ناکو بغیر ایمان دنیا ءِ توکا شو۔ اے منی نبی، گپا گوش بدار، ایمان دیگ تئی کار نہیں، ایمان دیگ تئی کار نہیں، ایمان دیگ منی اللہ رب العالمین دستائیں، ہدایت دیگ منی اللہ رب العالمین دستائیں۔ ہر کس را بلوٹی آیا را ہدایت دئی، ہر کس را بلوٹی آیا گمراہ کئی۔ تئی ناکو تقدیر و قسمت توکا ایمان نیستا، تو وتی حق را ادا کتگا۔ اے نبی، تو وترا پریشان مکا، ایمان من آیا۔ نوں واجہ تسلی کاں، اللہ نبی را تسلی رسے، نوں واجہ تسلی کو۔ پدا بھی ہم منی محترم دوستاں، کئی درآمدی نہیں، دوری مردمی نہیں، کئی ناکوی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوی، بلے ایمان لیاؤ، اللہ قیامت روچا ای نچاری کہ محمد ناکوی، ما آئرا ببخشی، آئرا معاف بکئی، سزا مدئی۔ نا، واجہ فرمائے، بل منی ناکوی، بلے ایمان لیاؤ، قیامت روچ اللہ جہنم توکا ناکو را دور دا اور جہنم توکا دو جہنم آس بوٹ منی ناکوے پادا دا اور آ بوٹانی تسمہ بھی ہم ما آسے با۔ ای تسمہ و بوٹانی گرمائش انچو زیادہ بی کہ ای بوٹ ما پادا با، اشانی گرمی وجہ چی منی ناکوے سرے توکا مازا جوش ورگ۔ بلے معافی نی، معافی نی۔ بلی پیغمبر ناکوی، بلے ایمان گون نی، جہنم توکا۔ آدیبا بیچارہ حضرت ابراہیم خلیل اللہ، کہ بھئی ابراہیم خلیل اللہ، اللہ واسطہ کجا قربانی نہ دا، حتیٰ کہ آسے توکا دور دیگ بوگاہی، جان قربان کو، چک قربان کو، جن چک قربان کو تا۔ ہنچو قربانی داتا، بلے پتی ایمان نیاری، پت آزری ایمان نیاری تی۔ وسکاں پتارا دعوت دا، پت ایمان نیاری، ہمی حالت دنیا چی رو۔ بخاری شریف حدیثی، محشر میدان بی، قیامت روچ بی، نفسا نفسی عالمی، جنت نظرا پیدا کی، جہنم گندگ بوگاہی، نوں پت عقل کیتی حضرت ابراہیم پت آزرے، کہ کاش کہ دنیا توکا چکے گپارا برمتینا ما ایمان بیارتا۔ ہمیں تچ و تاگ توکا حضرت ابراہیم وتی پت آزر کافری پت آزر گوما دوچار کپیت۔ پت و چک نوں دیم پہ دیم باں۔ نوں پت فریاد کنگائیں، چکے منت و زاری کنگائیں کہ اے ابراہیم، تو اللہ خلیل ئے، اللہ دوست ئے، منی واسطہ سفارش بکا تاکہ اللہ منا جہنما چہ بچاری بیتی۔ ابراہیم خلیل اللہ گوشے، ابا جان، ترا یاد نکا، دنیا توکا من ترا یک یک کا سمجھانے، تو منی گپارا نزو، حتیٰ کہ تو کفر حالتا موت اتکا، کافر واسطہ من سفارش نکنی۔ اللہ، اللہ منا منع کتا کہ کافر واسطہ کس سفارش نکن، بلی تو منی۔ گڑا پت نوں پریشانی، ارس ریچگائیں چکے دیما۔ نوں حضرت ابراہیم اللہ کرا یک فریاد کا، آ فریاد چی ہیں؟ فرمانی، اے اللہ، اے اللہ، تو دنیا توکا من ابراہیم گوما یک وعدے کتا، تی وعدہ ای بوتا کہ ولا تخزنی یوم القیامہ۔ تو گشتا، اے ابراہیم، من ترا قیامت روچا رسوا نہ کئی۔ قیامت روچا ابراہیم من ترا رسوا نہ کی، بدنام نہ کی۔ اے اللہ، ای مستری بدنامی و ہمی بی کہ ایچکی بلائیں مجمع محشر میدان مردم ایدا موجوداں، منی پتارا گران کنگ بی، جہنم توکا دور دیگ بیتی، محشر میدان تمامی مردم بگنداں کہ ای ابراہیم خلیل اللہ پتی کہ جہنم توکا دور دیگ بوگائیں، اور منی واسطہ چی پش کپتا؟ ای منی سبکی و بدنامی اے اللہ، ای سبکی چہ منا بچاری۔ اللہ رب العالمین آواز دا، اے ابراہیم، ہما وعدہ کہ من گوں تو کتا کہ من ترا قیامت روچ سبک و رسوا نہ کئی، منی اللہ بھی وتی وعدے سرا اوشتاتا۔ اے ابراہیم، وتی چمانا چست بکا برزا بچار۔ ابراہیم چمانا چست کا برزا چاری، پت دیم پہ دیم اوشتاتا، پت چک گپا آتا ساریا، پت چکے دیما اوشتاتا۔ ابراہیم چما چست کا آسمان نیمگا چاری تی، اور ہمیں ٹیما اللہ پاک چکے ابراہیم خلیل اللہ دیما پتے شکلا را تبدیل کان، ما انسانی شکلا کشیتی، آئی را سور و خنزیر بنا۔ خنزیر بنا۔ ابراہیم وقتی کہ دوبارہ چماں جھل کا چاری، ساری منی پت منی دیما آ، نو یک خنزیر منی دیما آئیں۔ نو اللہ پاک جہنم فرشتانا گوشی کہ بگرے ای خنزیرارا، بگرے ای حکارا، ای ندیارا، گردان بکنے جہنم توکا دور بدیے، تاکہ محشر میدان مردم ای مزانا کہ ابراہیم پتی جہنم توکا دور دیگ بوگاہیں، مردم ہمیں سمجھا کہ یک خنزیری جہنم توکا۔ معافی نی اللہ۔ کہ ای آزر ابراہیم خلیل اللہ پتی، بلے ایمان نیاری، مرچی آئی شکل تبدیل بوگائیں، خنزیر بنائیں و جہنم توکا دور دیگ بوگا۔ ابراہیم وتی پتارا بچاری کت کنگا نہیں۔ چمیشا اللہ پاک فرمائے، شما کامیابی لوٹے ایمان بیارے۔ ہر کسی کرا ایمان بوت تو آ دنیا چہ شو آ کامیاب، ہر کسا ایمان گون نی آ ناکامیاب، ناکامیاب۔ ادا ما بچارے کہ انسانی خنزیری بنگائیں، جہنم توکا روگائیں، آ دیما بچار یک کچک یا اصحاب کہف کچک۔ دقیانوس زمانے بادشاہ خدائی اعلان کتا کہ من خدا ہوں، ہر کس منا سجدہ کن، آ بچی، ہر کس منا خدا نہ منی، ما آئی گردنا جئیں۔ سجی مردم بادشاہ را سجدہ کنگا، اللہ را چی بیالا، ای بازار توکا چیزی نوجوان بی کہ آہانی ایمان اللہ سرائیں۔ بادشاہ سجدہ کنگا نیاہاں، بادشاہ را حال رسی کہ چیزی نوجوان است کہ منا خدا منگا نہ، آہانا لوٹانی وتی دیوان۔ شی منا